رانا قبل شنو والله كان بدل رقا قبدن قالتهم والله فاهم قلابي انه فرتلال دور ابسا قلابي انه فرتلال سوري قلابي لال نعم فرتمه I think والله بقى نور رقا قبدن برا بس جرتي Mami thanks so much جوا الله جوا جرا والله بقران اوكي سويت guys اورو فولو كذا حاجه وهرتي كل صراحه قلاب جدواني تكا زيرو guys family دقي فدا هو يسرحنا ولا ناتنا ناس تامني كنت بدوماتي guys بدوماتي كتانا قرو كذا تريب وانو ما نو دنقطا وي هنجرو نوتي اما دبلي يا غلافين ديمنا وانو دنقطا ننجرو اتديسا اما هو ما فيدني ايه بنيكي ايه قد دورنا دي غلافي ده ويو دبلي غلافي دان يدن غلافي كيسا بس غلافي انو فرتنا فرنسون كينغو غلافي تكوندلن تكدلغا انو نام سيغا فرتي تكوندلن تكدلغا غلافي كيسا غلافي ابا فرتلاليان يا حق زوان سنو كرام فرتنا فاميلي مالتا تورنا يا كتبودا اب غلاف برو ناني نافشك نمتين برتا قباتو وان جتو غالي انا يوم هو يعني تكافتك غوني ما با تكافتك غوني ملينا جتين كان يوم هو يعني تكافتك غوني ملينا كان كمو ينو يرارتين بس ساكن يا بلن ابا با صدقوتا ابا صدق مرادا اني مرادا ما نستالي صبرن دايرت يلا ابا صدقتي طاير تكافتك غوني ملينا يرارتين ملينا يلا let's go ما قيت زاربنا ولا تسمعتنا مدام تبر هذا يودي ما تيونو كيسا أركان هرا يتنجست علي دبل family أما دبلي كان أقدر والغرغارة تجازجزوا أنا واي فنجدي تجازجزوا نعم كم يسرح الله أنا زود رامي قلابي فقط قلابي أسرة تنكتني دبلي كان رت إسين غرغارة بر دبل جايز ست ويلكم إيه نفرتي دبل جايز تايمين نتنقل ترى نصوب كستاك تقوم يا مه سنايبر ويلكم برادري نصوب قلاب سلزلو يمين سق زلزلو وانز دبل يلا تاب إيه جلابس لا شلون النسو يعني تقتلت I know تاب كذا سولي نيروادو سولي ميلي family والغرغارة ومتى والغرغارة دون تمر رتي تاب بنات كجلاب زلون يلون جلاب الله شالندي الله شندي رمزي جلاب الله عندي رمزي نوت مواتي وان تيجي جلاب رمزي سيفت شو جلاب نبره رمزي إيه نام دينو برافلتي نام نسونه إنه قلابي كفلتي دور كويسي أنا بلا كلا نبره مسني كالساسوسكو أورا فلتي جدار نبو علي بقى 3 سكند لا تلقوا وي 20 سكند لا تلقوا أما لا لقاقو سله شي رمزي كمالي التنيمال غوتان تلقوا لقاقو سله رمزي وان كيسا غوران سان كيسا غورتان بارون نغوچون دندسني بس لقاقو سله تلقوا أكني رين نغوچون دندسني بس سيستم أكسين بيتم نيو أبي نيو جلا guys god دمالان بيان أبسالة سكند بليا أكا إسانا تشيغا ديفتين إسي برا يوكا إسا برا قد ديفا جالاكسي كيسا ونو يو غورتان من وجه أما با كيسا يو كنتاني خجت غرو جبادة تاب غدا منك 2020 god دمالان بيان إبسي سنجل إبر guys مالتا تانيسي سوري غرو والله قالتو ما فاميلي دوما تهو نقبدني زخونا كيس تزيها لك كفتر كاخولين أبا با كنا ينانتو كموس مجمع لنا برتي وينو ورنجرو يا kata-kata anak karet لقاقو رمزي لقاقو رمزي لقاقو رمزي لقاقو aku orang gede share رامز guys أما قول غرغارة جلاب تتقمو guys on the club بنعشت جيفت تاتري وي أوروكو እናታችሁ ድንጋይ ታስበላችሁ እዚህ መጣችሁ ፍላወር የምትሰጡ የዛት የሸርሙጥ አልጆች ይፋቼክ
ኑ ጋይስ ገርጋራ ትቦለካላችሁ ወልገርጋራ اوكي زي سريحه በእናትህ ገጀራ ደንቆሮዎች ሀጀራ ሄሬጋን ጅሩ መላቃታ ወኖ ደመኒ ሄሬጋን ጅሩ የታባታችሁ ፍላወር ቆሻሻዎች ሰይ ሀጀራን ሬኔ በር ሰይ ተከበናት ጊፍቲ ሰልባን ከነ ነቲ ነጂን ሬኔ ማለ ረዛት يبقى مخلو حجنا عاكي سنه ይውደታይ هدو غلطومي هدو الفاد جباكو حدا بعد لنا والله هدو غلطومي جنرال اتبقى وغير كانت مويه تمنا انجدابر يوم دياسبورا شدت قفات ይሄን በሶስት የሚያስቡ ግን በሶስት የሚያስቡ አንዴ ብቻ ከሰጣችሁ እንጂ ደጋግማችሁ ከሰጣችሁ አያስበው بمالك اما كون صديق كصديق بيتسا اي صديق وانا في اجيشن انشي ايجي نكو غوغيتار كو انتن زين زيات بيني انا كو يا والله ما ادلم غايس تريبل دا تريبل جايز تريبل جايز تريبل نامتي ابصار رقبمتي وجي تبل يعني ربنا نجرجر صوفي وداك يا برادري ثانك يو سو ماتش ابريشيت ماركولي ثانك يو سنه عندي بچا نمسرو لا يسرا ترى مليان بيبي اسا وين يا روميا ويلكم بنا شباب كان انيكو ما لقي فدا اما ربي جدا تبا كان مويه دمر موفتي دقي فدا تيجين دمر موفتي تبا كان مويه ستبيتي إنسان هرا جدا سن هرسيسو قمنا إيشي لغا ربي سنين جدا هاي هيدو فلاور ستبيتي إنسان هرا جدا سن هرو قمنا تاب وداتي فقد إدما هاقلو فامي من فينا مي زبال مباري سرحي حساتي ستبيتي إنسان هرا جدا سن هرسيسو قمنا تاب فلاور سديدو ما دلاباي سرحي حساتي اوكي لقي فدا تكا موينة جرا تكا موينة فلاور انجيرم كسعريان أنا لقي فدا كايساني اللي هما بشار لغا وربما نجرو جيفتي دامتي ورا تاب قدا إننا ما نتو جالا تاب سكرين قدا هندي كيسن عبدابل دهن تكمل لا تاغلا ولا تاب مودا كل جمالا بموتة هي جلتوما والله ورا تاب قدا نرجع جرا شامرن وروني دي أما فاميلي سديهين بائس سديهين بفترة سديهين عدب زيرو ينزل لنا مش روغا قدن هدي التنيفتني دوناتي تكنتي فكاتا I think قويا هاقدي سولالا دوناتي تكاتا موداتان ديا let's go دوناتي تريبلي كان أردتي وما قبدا والغرغرتن وما قبدن صديقي سادة ننجرو تريبلي رتو كفايدم دنم وما قبدا والغرغرتن تريبلي كان أردتي تكافتك تانا أنوكو thank you so much والله تكافتك تانا فاميلي thank you تكافتك تانا تريبلي كان أردتي سان تريبلي كما إيجاتا جيراني guys let's go تريبلي دقيقة صدوم أنو ما إيجارهم فاهميكو دقيقة شانيك قدي أنت دقيقة شانيك قد أفتو إيجاتو جيراني سان guys last time إيجاتارم نقولكم ولا ده كمان فاهمي لكم نما برجلن دلول لين هبدو فيه guys sadi da abannat دقيقة كلنا شاني كيسد guys تبقى don't miss triple أسين جتني أنا كذي guys triple يو سني يا سعيدك يو فقور راجل بنات shit بسم الله الرحمن الرحيم ويوغي والله بوس ثانكس guys والله fuck يتسين قبل منقستي 4-5 شهور تاتو triple ما المسينا جد والله هدو قالتهم قالي لما فاميلي والله رايك قد قبلتها كوي كوي شيء والله بليز تافتر بودا شغلني بنات أوروكي والله بينا دنيا من كم نربي ستها guys ودي كيسن تاب بودا كما ددما هاقلو تاب بلا guys قلابي فتشها فاميلين كنا قلابي كم نامي أورامية فان بربادي قديني guys قلابي في برلالا أورامية هانو قلابي نبني قلابي بربادا هانو كينغو أما اللي كينغو اندورت قلابي فدتي خايرا كاي ريفي تنا كاي جر من دنو والله إني أدلل إن كان ليلا سلك يلنيم منو نسيتيو والله ليلا سلك يلنيم باكي أورومو يسطانو منو نشني guys رومرتي أنا مبيك والله إفاجة السن
تقطعنا نازي عبارك تكتنا مال قدا سنين تجيبون بي سحيتاتا زيت هو مكة سحيتاتا زيت كما دن ديسا والغرغارة نورا كمان متشبرنا مال قدا كجيبون بي كوري تابتابي هركران فلاتينا كاولين اللي إجولة تنبي قلاب زلو مانيغاني تاوني سني هلا تسني وانا أشا كلتي مبوت وانته والغرغارة مالك قدا سنين جرو I don't know بي فانغرو namni gilaaf asin gini garu moyatamu bicha gilaaf no aditu يلم قلب barnaata achuna xibii kanaan moyatamne beeka barnaati timing di jarri wallahi تايمين mal gadite achi esabu intu kinjannan tutte ka ega tutte eeggadhu kana mitti harka kennichiifne ka thanks so much family wallahi akkanatti isin beeka laala akkanatti kingo ko mai akakayyuu ko jabaa ko oromiyaa haannoo itti aansee oromoo ko jabaa ko leenca ko rabbiin gaafa kan keetiilee akka aansite kanatti rabbiin irra aansu irra aani all my family thank you big respect wallahi hedduu galatoomi dhugaa rabbii من عينك قطعت من يلا ورق قطعت قاعد تسبسب عتبي ورق قطعت مين أقباش أنا كنجو مين أقباش من أقباش تشاو بدي تشاو أيوة رجي إنه ما شننا في الصورة أصلا لنا قطعتنا كمالا أبي آيك إيشي آيك إن دزينات ay may nim marat no tikkat anji mallisut أبي ملسات كانسل نارجو يا جيم شجرة ምንድነው እዚህ ያተሰጠው እኮ ጊፍት ነው guys ኦሮ ፎሎ ጎዳኒ ቶፕ ረገቀባቲ تمام من فولو قداني هند ساني تو فولو قدا حفلة كتبان نزيدو عبيد سو عقل بلوا برما جايباتي والله فولو قدا جولي غلطوا والله كينغو كيش الو روميا كلهم تكسن ثانك سو ماتش فاميليو وانا في انت الديفيجن اقطعم ما قلت تسحيت امر زياكم سعرنا مسمانا انقلن ماتنا ايه سجلت سلا الرما باتي يوسلا مي على يمكن زيدو شوف هاجر اس في جوانا نسيد انا بلا زيدو طرو وجام نزيدو خيتم تصوروا با anka mana mittin sono sojale jirtu mo enne no sani kan hawika انا وجب بيسي والله بدفع عنده انا فوتني كان قطعتي اسكمدا maalin gurra qabee fida ana yaa rabbi waan afaan kiyyaaboo kana ani karaa badaan aan deemaaf jedhisaa bira waan hin beekne laaquuf jedhisa wallahi karaa badaan aan deemaaf بليز زيدو لكم صوروا oro follow godha kuma kudha takka hagalu sinin jennan gara isin nyaate warra commenti bichaadha follow godha kuma kudha takka hagalu namni dhibbi takkati dabalama namni dhibbi takka kuma kudha takka hagalu ቆይ በሌላ አካውንት እስቲ ታያለው አቢ ጥራት ትቀጣው እኮ የኔ ጊዜ እኮ ሽንት ቤት እንደዚህ ያርጉ ምናምን አልሽ በጫማ እንደዚህ ያርጉ አልሽ አሁን ምትሮጥ አሪፍ ነው ኧረ እኔ አልወድም እንደዚህ መውራት አልወድም ሬስፔክት አይደለም ግን ችግር የለም የጠራፍ ነው ይሄው እኮ አንዳንድ ከሆነ አራት ጌም ነው ስንት ከሆነ እዚህ እንትን አርጋ እንደዚህ እኮ ጌመር ናት ወይ ህፃን ናት ነው አንዳንድ ሰው ስንላ ምንድነው ቅጣትስ ተናጋሪ አይኔ ይሰማሉ እንሳት መጣ
ታዲያ እቺ ከሌለ አንተ ብቻ እንዴት ትቀጣለህ? አዎ የጠራኩ ነው ጥሩ ያልኩ ነው በዚህ የጠሩ ነው ግን بليت صوعوا أبا إنه مكان أرسل النات Nikitatiin qaxxaamaa rakkoon qabu nikitatiin qaxxaamaa. jechuun Innis beekaa deebisuu didaa jira amma beekaa deebisuu didaa jira asitti miskiina fakkaatee buqqee garana qaba. Mana tokko keessa jiraataniitiin inshallah quttoo wannoo fakkaatu san qabanii harkisanii fidanii wallaahi. ሪኩዌስት ማድረግ ትችላለሽ እስትላክላ ኢንቫይቱ ዝግ ነው እኔ ጋር ከኔ ደግሞ ዝግ ነው ያለው ጊፍተሮኒ ኢብሳሌ ዲያስፖራ ከኔ ፊያን ከምስኪንቲች የሱዲ ታኤቲኒ ዋን ቀቡና ፈጣቴቲን ከሳሬቱን አርሳ ጅራ ወላሂ ما تروت السعر سارسي أنه مكان إفاجة إساني والله إفاجة إساني إنس بدون فدو ساني بر إن اللي ما تيجتها تيجتها جزء زين أفتى تيجت أنا هو مال تريق تيجت أبي لا كون فلا أنت جيفتر لا خات ما يلزين إلترا لازين اللي كوي يعني جيفتر يلا كنا هلو سو يخد يترانا no isin wanno da isin tigirayda ya anta giftar senuma wal mannatin la katin ቆይ ብራዘር ጻዳ ወልካም ለአቢ ብዬ ነው የመጣሁት ማርያምን አቢ ለአካል የመጣ ማርያምን የለካለሁ ምን ይሆን ይችላል ተሸነፍ ሻደል ተቀጭ ያንዱ ነው ቅቂን ስላት ምን አገባት ለኛለች እንዴ ቅቂን ኮን ያልኳት ነኝ ሌላ ስድብ ሰደኳት ታዲያ ስድብ ነው እኔ እኮ ቤት ማስገና አለበት እኮ ቅጣት ቅቂን ያልኳት ኦኬ እሺ ብላ ነው መቅጣት ያለባት ምን አገባሽ ለምን እሺ ለምን ሄዶ እኮ ጊፍተርን እኮ ማስገና አለበት እኮ እንዴ ምን ነው እንዴ ማለት እሺ አሁን ተቀጭ ምንድነው ቅጣት ቅጣት ይትከብሳ ቀጣይ ተማና መለከ መሬፍ ይዘን ቀጣይ አንደኛ ሁለት ቅጣት ያልሹን ቅጣት ነው ሶስተኛ ቅጣት ያልሽው ቅጣት ምናምን የሚባል የለም ምን ቢያለው ቅቂ እየተናገርሽ ተቀጭ አንደኛ 15 ጊዜ በጫማ ውሃ መጠጣት ሁለተኛ ሽንት ቤት ውስጥ ግቢና እንደዚህ ትቆማለሽ ወደ 5 ደቂቃ ሶስተኛ ደግሞ ኮልጌት እና በርበሬ አርጌ ኮልጌት አልቀጣም ማንንም ያቀኛል እናንተ ፌክ ኮልጌት ያረጋችሁ እኔ ኦሪጂናል ኮልጌት አርጌ ፊቴ አላበላሽም ሎሽን አይደለም ሙሞላውኒ ተደፋማ አቀጣው አዎ ሎሽን ወይ ፎርጂት አይደለም ሙሞላውኒ እኔ ከፋርማሲ አምጥቼ አላርግም ኮልጌት አልቀጣም 5 እንቁላል ጣጥ ላቢለታይ ማምገረኮ ላቢለክ መሰ 5 እንቁላል ጾመኛ ነኝ አረባክሽ አዎ ኦርቶዶክስ ጾመኛ ነኝ 40 ጾም ነው ጾመኛ ነኝ ማታ ነው አይደለ ማታ ይሁን 40 ጾም ነው እንቁላል ይጠጣል በእኛ ዳራማ ለለ ጋይስ ኦርቶዶክስ ነኝ ጾመኛ ነኝ ዳራማ ለ እጭ ነገር እዚሻ ቆይ ዳራና ማርፈ እሺ ችግር የለም 5 እንቁላል ጭንቅላትሽ ላይ እንትን አርጊና አላረግም እንቁላል እኔ ቤቴ ቁጭ አይል እንቁላል ጾመኛ ነኝ እንኳልኩሽ እንቁላል ምን ላርገው ላምጣው እዚህ አጭ ያላልኩም እኮ ለምን ላርገው ልብ ምበላው እኮ ነው ማመጣው ገዛው አልገዛም እኔ እንቁላል አልገዛም ሶስተኛውን ልንገርሽ እኔ ስሚኝ ቶንኮትሽ ሰዱኛ ዱቄትም እንደሚዘጋ ታውቃላችሁ እሺ በሻምፑ ሻወር ግቢ ሻወር ገባለሁ ችግር የለብኝም አራተኛ
በሻምፖ አልኩሽ አራተኛ እስቲ በለው አንዴ አገባለሁ ያለ አራተኛ አቢታ ይحشና ሶስት ነው የምን አራት ነው እጂ ግቢ ሶስቱን ተሰጥሻል እኮ ምን ይሆንሽ ነው አቢ ታይحشና ما بحق لي 10 حمشرات نازلات እሱ ቆይ ሞ ነገር መካይና ነከት አንገሩ ኢሲዳ ፊመለ ይገራኛ ያ ደንቆሮ መሃይም አረግት ሽማግሌ ሰውት ያዚያ ሴትዮ እንዳስደብን ተቃጪ አልቀጣም ካልሽ ውጪ ነው እንዳስደብን ቅጥ ተቃጪ እኮ ለምን ነው ማትቀጥት እስታው ማን ሰደበሽ ሰደብኩሽ እሺ ተቃጪ ምን አገባሽ ከስጋኩ ነው አታሽና አቢ እዚህ ያለ ብስሩ ባለጋ አባይ ሰውት ያዚያ ወዶ እኮ ተቲሰን ይቀጣል እንገረኒ هلخ اللي تتحزن زلانا تم حواتي الشر كلهم كيف اوي هقطعم تو يجيوان انجلون يرجتن تاكاچ يا هونش ما ينستبتي صقم يقولوا انا تحمش غزي يزتي مجمريا يمحلو حمدي لك ستلكم هاتي يمحلو قطعي لي قطعي يمحلو فاراديان بمحارኛ ገርክ ነው حرام ابي ይቅርታ አንተ ያልኩትና ያንተናጋ በአማርኛ ንገር አይደለም አንተ ንገር እኔ እናገርሻለሁ እንትን አረጋጋ ኦዩ አቢሳ በጣም የበዛህ ነው ቆይ አቢ ላንተ ስለማትሳደብ እኔ ልንገረ والله العظيم እንቀጣለን በሉ ምን والله العظيم እንቀጣለን በሉ والله እናንተ ቅጣት ይቀጣልን والله እናንተ ቅጣት ይቀጣልን مش انا ቅጣት ሳይሆን والله العظيم አንሄድም እንቀጣለን በሉ ሴትዮ والله እንቀጣለን والله ነው ምንድነው ምን ይሆንሽ ነው ያላ ጀምሩት በሉ ከዚህ በፊት አብረን ተጫውተን እየተቀጣው አይደለም እንዴ አቢ ምን ይሆን ላ ከኔ ጋር ተጫውታ ታቀም ጀምሩት ካንቺ ጋር አይደለም ከአቢ ጋር ተጫውተን እኔ አቢ ጋር ስንት ቀን ተጫውቼ ያላ ጀምሩት ለምን ትጀምራለህ መጀመሪያ እኛ ቅጣት እጠጣለሁ የጠጣው ቀጣለሁ ውሃ እጠጣለሁ አልጫወትም ፈራረኝ እንዴ እኔ ተቀጥቼ ሊወጥ እኮ ነው አልጫወትም አልጠጣም ባክን ጫወታለን ዝም ብለሽ ተቀጨ ምን ይሆንሽ ነው ውሃ ነው የምጠጣው ደቂቃ ያስፈልገውም ውሃ ነው የምጠጣው ይጅማ ቅጣትን እየወሰድሽ ተጫወች እያልኩ ያለው መጀመሪያ ስማይ ቅጣቴ እየወሰድኩ 5 ደቂቃ 10 ደቂቃ ያስፈልገውም ውሃ መጠጣት ምንም አያስፈልግም እሺ ጫወታ እስካልክ ውሃ ላይ በሻምፖ ትቆማለሽ ችግር የለም እጠጣለሁ ውሃ በጫማ ይሳቃብ ይያላቀን ነው ያለሽ ያላቀብ ይብሳጨን ይቀር በጫማ ያው ራስዎ ካለች ችግር የለም እጂ ራስዎ ካለ እጂ አቢ ኦኬ ተቀበል ያላ ጋይስ ሁላችሁ ታታሽ ጫማ ደግሞ አዲስ አይደለም ምን አገባሽ ጫማ ብለሽኛል ጫማ አዲስ ሳይሆን ብቻ ይሄው በአዲስ ጫማ ነገርኩሽ ጫማ እኮ አዲስ አይደለም ያለበሽ እዩ በአዲስ ጫማ ነው የምጠጣው ተቃጣይ እንግዲህ እሺ ታጭ ይሁን ችግር የለም ታጭ አንቺ እንተሎ ከምረብን ፊደር ታና ቢም በርበሬ ሁዱ ቀብዚስ ታብታብ ጋይስ አቢ ማይንሰት ወራ ያ እዚህ ሞዴሬተር ለለኹ ማለት ነው ሞዴሬተር ያላችሁ እነዚህ የሚሳደቡ ከፍቶሽና አባቶች ብሎኩና ሚት አርጓቸው ሚስተር ነይ ቡርጭቆ ከሶፌት ያኒ ማረቀ ይሰውል ቀበቹ ብቻ ይሰቤጋ ዳ ትሪፕል ሰዓትና ኮጌራት ናምበር መስዓና ብዙሆነ ሰብተመት ለሐን ሸርግ ያለው ማለሁ ሐጀ ተመጽም ኢንሻአላህ ሐነና ቀደም ማን ኦልቀበተ ድጉዚ ብቻ ፈዳን